وڌيڪ ڪري سڀني آيل مهمانن کي خوش آمديد ڀليڪار. بال آهي رنگل بالن جي سامهون بيٺل تمام بهترين بال. اظهر علي ملاح، راشد علي ملاح، عرفان علي ملاح انهن کي خوش آمديد ڀليڪار. تمام بهترين سفر. بال آهي رنگل بالن جي سامهون بيٺل تمام بهترين شاٽ. اور اندر ٿيندو چوڪو هڻي ڇڏيو. 140. شروعات بال رن بال رن ڪندو تمام بهترين بال. سينيئر جي لاء هڪڙو بال جي سامهون تمام بهترين شاٽ. بهترين ڪيچ. تمام بهترين فيلڊنگ. جلدي جلدي ميچ ڪلايو. بال 39 رنسون کپن. چيئرمين حاجي عبدالرحمان کهڙو ٽائون ڪميٽي کهڙو ٽورنامينٽ جا آرگنائيزر پير لالا اظهر موقتو سجاد ملاح انتظاميا منير احمد ميمڻ شيطان ملاح بهادر ملاح وزير ملاح ڪوڪور لاکو عمير عمراڻي سڀني جي ڪمن پنهنجن ۾ ڏينهن رات هڪ ڪري بس ٽورنامينٽ کي سنڀاليو. ذيشان ملاح اتي پير لاکو جي طرفان خوش آمديد ڀليڪار. وڏو نظام ٿيندو خيبر. ٻن رنسن جو اضافو آئوٽ ٿيڻ جو وري به تڪڙو امپائر جو هوشياري اکيون کولي پيو آهي. امپائر جو پهريون ئي آخري فيصلو not out. تمام بهترين ڪاري. وڏا مون سوچيو به ته آئوٽ نه ڇڏي. وڏيرو نظام خيبر. هلو وساڻ واري فائنل کٽي. انتظاميا ماڻهو به اڳيان اچن، انتظاميا ماڻهو جيڪي نه اهي اڳيان اچن. هلو chairman Haji Abdul Rehman Khyber town committee Khyber جنهن جي طرفان هي ٽورنامينٽ لڳي وئي هئي. ٽورنامينٽ جا آرگنائيزر پير لالا احمد مير سجاد ملاح انتظاميا منير احمد ميمڻ شوبان ملاح وزير ملاح بهادر ملاح ۽ ٽوڪيو لاکو عمير عمراڻي جن پنهنجو ڏينهن رات هڪ ڪري هتي ٽورنامينٽ کي هلايو ۽ سنڀاليو. توهان مونکي ٿورو هن جي سائيڊ تي ڪري سڀ ٿي ويندو. بابا سڀني کي گذارش ڪيو سائيڊ تي ڪري هلائي وٺو ٽورنامينٽ. توهان ائين ڳوٺ وارا ائين ڪندو ته پوء ڪيئن ڪم هلندو. ٿورو پاسي ٿي ٿيو. حاجي محمد نوپتو، حبيب الله نوپتو، وڏيرو پرويز جوڌو، سيد افضل شاهه، رياض مهر، عزيز گل خيبر، عبدالحميد خيبر، سليم عمراڻي، لونڪ ملاح، عمر فاروق ميمڻ، ڊاڪٽر ذيشان ميمڻ، عبدالله بشير ميمڻ، انضمام محبوب ڪاشف ميمڻ، پير لالا احمد مغل طرفان خوش آمديد ڀليڪار ۽ ڊاڪٽر فتح محمد شاهه، سردار شاهه، ڪامران شاهه ۽ وڏيرو دلبر خيبر، پير. 9 vice chairman 1000 رپيا انعام 2000 رنر کي وائيس چيئرمين وڏيرو پرويز جويو 2000 رپيا انعام. سڀني دوستن کي رضا جي تاڙيون. شهباز ملاح. نثار جو پير لالا وارو پاران نثار احمد شوق ببلو منيار جو مطلب پاران سجاد پير لالا وارو اسين نڪرون ٿا هنن کي بيهاريو. بیسٹ اسکور ببلو منيار جنهن کي پير لالا آزاد ٽرافي حاصل ڪندو ببلو علي شير جٽڪو عبدل وحيد ٽرافي ٻڌائيندا وڃو.